حاضرین السلام علیکم آج علمت داستان یت زن ناو ہارون رشید امید تھی پسند دپان صاحب کتاب مصرس مز بادشاہ یمس ناو ہارون رشید دپان یہ دولت غنیم بیس امس اند پت ملک امس یم تس امس کن باج تارا کیا تاران امس کن یعنی کہ یہ دولت غنیم تیس یہ طاقتور بادشاہ تیس یہ اسلامی بادشاہ دپان یت پہ اسلامی حقوق اتھے پہ یہ پن حکومت کر دپ لوک خوش امس دعا تو دخر لوک ام ملک کر دپان کی ٹائما گو تو اتی ون وول وستاد کی سا ون بوز کیا ون دپان امس آو اولاد کیا زاس اولاد دپان امس نیچو کہین کور آس مگر نیچو کہین دپان خزان ہند خزان کرمو خالی ام نا بادشاہ دپان ملک تہ سٹھا خوش تم دپان ہے بادشاہ صوبس سنس آو آز اولاد امس ما اولاد کہین مطلب نیچو کہین دپان دہا دہا گھان تو وچ یہ اولاد ام سند بوڑ بوڑ گھان امس تھوک ناو ام سنس اولادس عبد العزیز کیا تھوک ناو امس امس انک دانشور یم تم سات ناو کرن ول پیر بٹ اس تس پیرن ویرن وچان ناو کران امس تھوک ناو عبد العزیز کیا تھوک امس ناو عبد العزیز آ دپان بوڑ بوڑ گھان وہ تروک یہ سکول سکول کیا تروک یعنی کہ بادشاہ لڑکس تراہن بڑ سکول ات پہ منسٹرن ہند بڑن بڑن افسرن ہند بچ پران اتھے پہ تروک اکس بڑ سکولس مز دپان ات دنیا تعلیم تی پران تو دینی تعلیم تہ پران دپان دہ دہ گھان دہ دہ گھان دپان وہ روٹ ام قرآن شریف تہ کیا روٹن قرآن شریف تہ روٹن وہ امس مولوی صوب ات تہ تعلیم دان دپان دہ دہ گھان دہ دہ گھان تو یہ سنو ات قرآنس دپن ہے خدا صوب ونان یت قرآن شریفس مز سیود سا زندگی کرتو بسر سیود سا زندگی کرتو بسر کیاز کہ یہ دنیا یہ دنیا کتن تان دہن یہ دنیا پہ مرن کیاز کہ اس ماجہ زاو امس اک دہ مرن مرن دپان یہ سنو امس دپان امس سنو یہ قرآن ام ون خدا صوب ونان ہم کام یم کام مت کرتو کی نیکی کرتو یت دنیا مز پڑتو نماز یت دنیا مز کرتو اصل اصل کام عبادت کرتو عبادت کرتو خدا یم پود کر دپان امس سنو یہ قرآن شریف دپان اس امس تاج اس کلس پہ ام کوڑ ام کنی دب ات کیا کوڑن دب دب دپا ام ترو یہ کھک نال پانس نا چھنی مت پالو ترو یہ نال دپا یہ خلتی شاہی کوڑن نیبر بس یہ پنس عالمس مز یہ قرآن شریف چھس یہ ات کران تلاوت دوترا کیا کران یہ پران دوس دپا بادشاہس چھ پت پت غابت آسان یہ پرانی کہاوت چھ بادشاہ صوبس نی یمو دشمنو خبر ہے تہند فرزن چھ کران اس پٹ حرکت تو دپان بادشاہ گو پریشان یم کیا دلیل آئی ونان دپان تام اونک یہ ام سند فرزند یمس ناو اس عبد العزیز اس بادشاہس نیچو آ تو اونک یہ ایوانس مز کورک پیش دپان ات اند بہت بڑ بڑ نفر وزیر دانشور مطلب اکس بڑس حالس مزہ نا بادشاہن ہز میٹنگ آسان آ بالکل دپان بادشاہس گو پتم شاہ پت کن دپن ہے میون نیچو امس کیا حال گومت یہ کیا حال آئی امس گومت دپان امس یہ مکر پلو لاگت نا پرانی پلو کھک لاگت یہ دپان ہے امس کیا دلیل گومت دپان ام ون میان گوبرا میان گوبرا چھنا یہ بادشاہی سنبھال مے پتہ چی ات ملکس بادشاہ رہنما چھ لکن چی کیا کران ٹھے یہ فقیر اختیار چھ کرم یہ کیا قصہ ام مز کیا نیر دپان یہ پن فرزن چھس ونان عبد العزیز ہتا باب میانہ چھنا قرآن مز لیکھت سیود سا زندگی کرتو بسر ٹھیا چھ میس کھکس پہ ناراض ہاں یہ کھکا لگمت پرہیزگارو
یم کرکا چه لگ میسانی و پایگم بارو سیکی اشک ناراضیت مینس کرکاس بیا دبایش تا گوبر میانی و یه ت ملکاس کیا کارکس میپا چکن ازی بادشاه یم لکان هشی سپت آش سیکی کار دبای سخ ناراض بو امشوندی بابسو گشت نزدی ها بادشاه ت نیچو کیا کارم امیس یهای میت سین پری یهای موتا ها ای وونس ام پن فرزادن دمستا بیانی بابا چون کس باد چهی گی یکس باد چهی گی باد چهی ها گیه سگو سگ یه میس جانوار است وانو یه میس ودوبنی جانوار است تلسا هه وال مینس آتاس پر دیا یه میس ودوبنی جانوار است گوسک سمانو مینس آتاس پر دیا دپان یه مول چیز آسان یوی نه هارون رشید چیز آسان سطح بیانی گوبرا سکه این نوی دل لابانا یه چی ودوبن جانوار یک دای بیای مینس وانس پر مینس آتاس پر مینس آتاس پر کی بود بیای دپان اج سری لوک اندی دیم چی بوچان بوچان نه یه گفتو بوچیم سری بوزان دپان صاحب کتاب یوشی عبدالعزیز اوس ام سون نیچو فرزند ابسون فرزند دپان ایم پلو ایم جانور سکون نری اس بڑ اتا اتا دپان جانورا یکدم بیوت ایم ساتس کیا بیوت اتس یوت کمال لز کتما چی جانور بڑون جانور اتس بڑ بیون دپان بیوت ایم اتس پٹ دپان تمام چی وچان یہ کیا قصہ یہ کیا دلیل آگئی دبان سری گئی حیران گسانا ضروری امسین اس اشار سی پیٹ آو جانور جو دم گوئی بیت امسین آتس پیٹ دبانا صاحبی کتاب ایتا چھوانا صاحبی کتاب کیا سا بوز کیا بنا ایم فرزند من پانیس مالیس یه سه دوباره سه دام یعنی بابا چون بادشاهی کاتلیج چون بادشاهی کاتلیج ام خداش میانی گدایی جان یه ودون جانوار بیوت میانی وان نسایدی آتاس پر هه دبا امیس باب سو باس خود امیسی زبردست شرارت امیس امیس هارو رشید است خیس از نه ضروری دبا نیم ایتت این پد بیهت آش هزینه هزینه میتیگ مس بیهت آش دبا یمو کر مرحبا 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 پرستان چھ گسا مرحبا مرحبا بڑون جانور سون ایم بال پاس اتس پٹ بیہ مینس ی بیوٹ ہا چھکن کی نہ دپان ایم پئن چھ ایم کاس کرن ول چھ آسان چھ بادشاہ پت پت گوب گوب دپان ہے ایمس بادشاہ چھ گومت نی چھ مئیت ور اسا گومت ایم دنیا ایم دنیا گومت پانیو حالو گومت ہا ایت چھ ونا صاحب کتاب بی کیسا کیا ونا این بادشاہ پت پت گوبت چھ آسان کران یمو دو دوبک ہے امس گومت مئی دیوار گومت مئی دیوار یعنی کہ یمی دنیا گومت پانیو مغز ہوئی دولمو دولمو دبا بادشاہ خود زبردست شرار امس گئی زبردست گند یم این پٹ وچھن وے اس یمن مز گوس گوئی رسوا گونا رسوا ضروری ہا امس اس پانی جائے عزت تو دبا امس آوی امس گو یوہی مطلب یوہی بد موڈ بد مطلب امس گو موڈ ہی خراب گو چے امس گو رنگ ہی چے دبا امس شرارت کو ای ون امس فرزند اس کو زبردست ہو دو زید گسا دفا یت گس دفا یہ ملک مزے گس دفا یت م روز و کی دبا نا صاحب کتاب امس نیچی ون امس سا بے شک مطلب مشن یہ دنیا ضرورت کی بکر خدا اس عبادت یت بات چھ مس کیا گو بل دنیای لوہ لنگر بل تفریقہ دپا ایم کر کام ایم کر من نیر رکرات کیا کرے
Abdulaziz'in korumun niyarlık iradı. Emşarımız. Dravi. Dapa vuchi maji hemen raksat. Binin hemen raksat. Dapa emşi biz fadan hayal madı gasta. Magar yüçü panis fuhasas pe atal. Yüçü dapa nana meçü. Niyar. Bu niyar. Meçü niya dünya sayı. Kihin. Dapa em tu Qurani şirifa sayı. Sütruvun nöyl. Da drav. Em mülk maz. Bekis mülkas. Bekis şaharız kun. Dupun ev basa kar. Dapa yudra bekis şaharız kun. Dahtu usna şahri basar. Kya usna? Şahri basar. Dapa drav. Rahat lisa, doh luksa, fakay drav. Sayma tunu ki, Qurani Majid tamam pakan şu. Ta tam vodi at şahri basrasmas. Kya vod? Şahri basrasmas. Tamam şahri basrasmas eli vod. Ayti go şam. Kya go? Şam. Şam. İl şam go. Ta ayti usun ak kabristan ak çav, uç kabristan asmas. Ta guzarın rahat. Ayti. Nazirin az go yutu inşallah karo is bekis kıstırız baki hen bey peş. Ta tohi agar isayın dastan pasın es amıc. شیئر کریو کمنٹ کرتو تو بیچ مین یوٹیوب چینل یزن ناو چھ میر پرویز سچ کرتو سبسکرائب تو بیوچتو تاتمستی اصل اصل ویڈیوز یم اس بنائم باقی السلام علیکم